السلام علیکم سوہݨے سڄݨو، وسیب رنگ پروگرام گھن تے عارف ملغاݨی تہاݙی خدمت دے وچ حاضر ہے۔ شالا وسدے رہو، آباد تے شاد رہو۔ کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ٹھاک ہیوے، تکڑے تازے ہیوے، نہال کمال ہیوے؟ یقیناً کل دی محفل وی وݙی ٻٹے کٹ محفل ہئی۔ جلال پور دی دھرتی دا خوبصورت فنکار ساݙے نال موجود ہا، اور جیڑھا تہاݙے نال وعدہ کیتا ہمی کہ بھئی اڄ دی محفل دے وچ وی جلال پور پیر والا دی دھرتی دے خوبصورت فنکار کوں اساں دعوت ݙیسوں، اور اساں وعدے دی پاسداری کیتی ہے، وعدہ پورا کیتے سے۔ اور میں سڄݨو تہاݙی طرفوں، اپݨی طرفوں، وسیب رنگ دی پوری ٹولی طرفوں اڄ دے مہمان فنکار کوں ست بسم اللہ آکھساں، جنہاں دا تعلق جلال پور پیر والا دی دھرتی دے نال ہے، تحصیل جلال پور پیر والا، ضلع ملتان، اور سوہݨا مٹھڑا من بھاوݨا ناں ہے جناب اختر عباس ساقی صاحب۔ انہیں کوں محبتاں پیش کرنے ہیں، ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک ہے؟ اللہ دی کرم نوازی۔ کل کلیم شہزاد صاحب آئے ودے ہن سئیں، اساں ول تہاݙا، کیونکہ تہاݙی ساری متھ بݨی کھڑی ہئی، ول تہاݙا حوالہ ݙتی ڳیا سے کہ بھئی اڄ دے پروگرام دے وچ ساݙے نال موجود ہوسن اختر حسین ساقی صاحب۔ تہاݙی بڑی مہربانی ہے سئیں، ٹائم کڈھے ہوئے، حالانکہ تہاکوں پتہ ہے تہاݙے علاقے دے وچ سیلابی صورتحال وی ہے۔ اور خاص طور دے اتے تہاݙا جتھاں تساں ٻیٹھے ہو، اوں پرلی پٹی دے اتے، سجاول پور دے اڳوں ٻیٹھے ہو نا سر؟ سجاول پور دے نال ہے دارے پور۔ دارے پور۔ دارے پور تو بالکل ایویں سمجھو مݨ دے اتے ہے۔ جی، آمو سامݨے ہے سئیں۔ آمو سامݨے، دریا دے بالکل ایویں آمو سامݨے۔ آمو سامݨے، بالکل۔ او ستلج پل، جھانگڑا پل جلے آندے ہیں، ولا اے پھر آندے ابھے تے۔ دارے پور والا پاسا۔ اے پچھے تساں تے اے وت مہاݨے سندیلے کول پہلے جیڑھی سڑکی ویندی پئی ہے۔ دارے پور موڑ، مہاݨے دارے پور کول موڑ ایویں ویندا پئے۔ اڳوں ولا ہک او عبداللہ شاہ والی مسجد بݨی کھڑی ہے، نویں نکور۔ بݨی کھڑی ہے نا سئیں۔ اور اتھاؤں کول ولا اڳوں تے رستہ کچا شروع تھی ویندے۔ جی، اڳوں دارے پور چوک آندے، اڳاں ولا کچا تھی ویندے، شروع تھی ویندے۔ کچا شروع تھی ویندے نا سئیں۔ اور اتھاں سڑکیں دی بڑی اشد ضرورت ہے، مطلب ہے، آبادیاں وی ٻہوں زیادہ ہن تہاݙے علاقے دے وچ۔ آبادیاں ٻہوں ہن سئیں، فصل ماشاءاللہ زور دی ہے۔ تے فلڈ ٻوڑی ویندے۔ لیکن ٻہوں سارا لوگیں دا نقصان وی تھئے پن سئیں۔ جی، جی، ٻہوں سارا۔ اور ایندی وجہ اے ہے کہ اختر بھائی کہ جیڑھے ویلے تساں فطرت دی نفی کریسو نا، اوں ویلے عذاب تاں آندن۔ مطلب اے، ہݨ دریا تاں کݙاہیں وی وہہ سڳدن نا۔ جی، جی۔ دریا ہک ہی کندھی نہیں واہندے، کݙاہیں وی وہہ سڳدن۔ جیڑھے ویلے اساں دریا دے پیٹ کوں کھاوݨ ہی شروع کر ݙیسوں، تے پچھے دریا ولا بدلہ تے گھنݨے اپݨا۔ بدلہ تے گھنݨے، وچ سئیں محل وچ بݨائی ٻیٹھن لوک۔ محل وچ بݨائی ٻیٹھن، گھر وچ بݨائی ٻیٹھن سئیں۔ ہݨ نوراجہ بھٹہ کولوں میں ڳیا، جیڑھا پرلا بن تے ترٹ ڳیا نا، اور نوراجے والا، اورلا جیڑھا بن ہے نا، نوراجے دے نال والا۔ ہݨ اوں بن تے کھڑ کے تساں ݙیکھو تے پروں سارے آبادیاں ہن، گھر ہن، ٻݙے کھڑن۔ ٹھیک ہے نا؟ انہیں فطرت دی نفی کیتی ہے نا کہ دریا دے پیٹ دے وچ ہی گھر بݨا ݙتے نے۔ اور ایہا وجہ ہے کہ جتھوں کولوں پاکستان دے اندر دریا داخل تھئے، پاݨی داخل تھئے ستلج دے وچ، تے اتھاؤں کولوں نقصانات تہاݙے سامݨے نے۔ اڄݨ ساݙے اداریں بڑی ہمت کیتی ہے کہ بھئی پہلے کولوں پیشگی اطلاعیں کر کے نے لوگیں کوں ٻاہر کڈھ گھدے نے، جیڑھے نا سئیں اعلان کر ݙتے نے۔ لیکن ݙیکھو نا، فصلیں دے معاشی نقصان تے تھی ڳئے نا سر۔ فصلیں دے نقصان، مائیک دے اتے رہسو ذرا۔ فصلیں دا نقصان تھی ڳئے، اللہ مہربانی کیتی ہے، کوئی انسانی جان دا کوئی ایہو نہیں تھیا، کیونکہ ویلے سر پہنچ ڳئے۔ اچھا، ولا ݙیکھو نا، اگر انتظامیہ ویندی ہے، 1122 والے ویندن، لوگیں کوں آہدن کہ یار تساں ٻاہر نکلو، لوگ نکلݨ پسند نہیں فرمیندے۔ جی، جی۔ لیکن جیڑھے ویلے ولا پاݨی بالکل سر تے چڑھ آندے، پچھے آہدن سئیں ساکوں کڈھو۔ ہاں، ساکوں کڈھو۔ اے نہیں ہووݨا چاہیدا، مطلب اخلاقاً، اخلاقاً ساکوں، مطلب ہک سوہݨا مظاہرہ کرݨا چاہیدے۔ اور جیویں گورنمنٹ آکھے، اعلانات تھیون، ادارے آکھن، کجھ ݙینہہ واسطے، ݙیہاڑ ہے، ݙو ہے، چار ہے، ریلا ٹپ ویندے، اتنے تک اپݨے آپ کوں محفوظ مقامات دے اتے منتقل کر گھنݨا چاہیدا ہے۔ ساکوں آپ کوں خطرہ ہے، جلال پور آ ویسوں انشاءاللہ۔ اللہ خیر کریسی، اللہ مہربانی کریسی۔ آمین۔ اللہ تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ کل کلیم شہزاد دے پروگرام دے وچ وی میں سپیشلی سݙیا وی تہاکوں ایں واسطے ہے، اے ݙوہائیں فنکاریں کوں، کیونکہ اتھاں میں صورتحال ساری ݙیکھ کے آیا جیڑھا نا سئیں۔ جی، جی، جی۔ پورے ایریے دے وچ ایں ٹائم ستلج دے وچ ڈھیر پاݨی ہے اوندے وچ۔ ٻہوں شکریہ تہاݙا، محبتاں۔ پیارے سڄݨو، جناب اختر ساقی صاحب دے نال جیڑھے سڄݨ اڄ سنگت کریسن سازیں دے اتے، ساݙے نال موجود ہن ہارمونیم دے اتے، خوبصورت آرٹسٹ ہن جناب ارشاد بھٹی صاحب۔ اور پیارے سڄݨو، زیل نغارے دے اتے اڄ سنگت کریسن جناب محترم خادم حسین صاحب۔ میݙا دل آہدے کہ میں ایویں نغارہ تیݙا سݨی گھناں تے میݙا ہاں ٹھر ویسی۔ کمال ہے۔ اور طبلے دا ورتاوا ورتݨ سانگے ساݙے نال اڄ ول ہک واری موجود ہن علاقے چوں تشریف گھنن جناب تنویر حسین صاحب۔ ایسے اجازت ہووے تے تھوڑا جیہا نغارہ سݨ گھنو، دل دی منݨی تے چاہیدی ہے سئیں۔ ہاں سئیں، دل دی۔ ایسے ایویں نال نال ہی تھی پوسو نا، کوئی ساز ایسا چھیڑ ݙیو نا سئیں۔ تہاݙی مرضی تے ساز ݙسو کہ کیڑھا سُر چھیڑ۔ اچھا، کوئی ثقافتی سُر ہووے، اپݨا کھڑی ݙیندیاں سنیہڑے انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ساݙیاں جھوکاں۔ ہیں سئیں؟ نہیں، نہیں، ہر شے نال ہی پورا۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ پیارے سڄݨو، دل آہدا پیا کہ زیل نغارے دا رنگ سݨیا ونڄے۔ ولا اختر ساقی صاحب اور ارشاد بھٹی صاحب، تنویر حسین سئیں، انہیں وی نال نال جیڑھی خوبصورت چھیڑ چھیڑی ہے، اوندے نال محفل دا مزاج سریلا تھی ڳیا۔ جتھاں محفل دا مزاج سریلا تھی ونڄے، اتھاں تساں ݙیکھݨ والے سڄݨیں دا مزاج وی او سریلا تھی ویندے۔ اور ساݙی نت ایہا خواہش ہوندی ہے کہ اڄ دے کرسے دور دے وچ، آپ تڑاپی دے زمانے دے وچ، مہنگائی دے زمانے دے وچ، جتھاں فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی، خیالاں وچ سکون اڄ کل ڳولیندیں شام تھی ویندی۔ انہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں، جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب، خبر نی کن کریندا ہئیں۔ غریباں دی دعا یا رب، خبر نی کن کریندا ہئیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کینی۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳولیندیں شام تھی ویندی۔ پیارے سڄݨو، چھوٹے جیہے بریک the ویلا ہے، بریک تے ڄلدے پئے ہیں، ولدے پئے ہیں مہمان فنکار جناب اختر ساقی صاحب کوں آ کے انہاں دا سریلا رنگ تہاݙے ناویں کریسوں۔ تہاݙے کول وقت منگدے ہیں۔ جی پیارے سڄݨو، بریک مک ڳئی ہے اور بریک they بعد اساں تہاݙی خدمت وچ ول حاضر تھی ڳئے سے۔ ویلھا کھنائے متوں میں مہمان فنکار جناب اختر ساقی صاحب کولوں پچھݨ چاہساں کہ پروگرام دے منڈھ دے وچ، ٻوݨی دے وچ، شروع دے وچ، سٹارٹ دے وچ کیا رنگ پیش کرݨ والے ہیں؟ ساقی صاحب، کیا پیش کریسو؟ سب توں پہلے سئیں خواجہ صاحب دا عارفانہ کلام ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ عبادت تھی ویسی، واہ واہ۔ اوندے بعد ول چلدے رہ ویسوں۔ صدقے۔ سب توں پہلے خواجہ صاحب دی کافی۔ صحیح، واہ واہ۔ میݙا پیر فریدا پھل لکھی ݙے۔ میݙا پیر پھل لکھیندے، ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ میں اکھیاں نوٹ تے ٻاہندیاں، میݙے ٻہݨ توں پہلے ول آوے۔ ݙر لڳدے بھاݨے بھکدے ہن، بھک ڈھہݨ توں پہلے ول آوے۔ توجہ۔ متاں طارق ڄٹیاں ݙیکھ گھنن، ہنج وہݨ توں پہلے ول آوے۔ سئیں کافی ہے۔ وطن بیگانے ہو ول نئیں آوݨا۔ ول کئیں آوݨے؟ یاد کیتم دلدار، وطن بیگانے ہو ول نئیں آوݨا، وطن بیگانے ہو ول نئیں آوݨا، یاد کیتم دلدار، وطن بیگانے ہو ول نئیں آوݨا، وطن بیگانے۔ سرخی کجل مساڳ کیتوسے، سرخی کجل۔ ہر ویلے تانگھاں یار دیاں، میں تاں رو رو کانگ اݙاراں۔ ہو فالا پاواں قاصد بھیڄاں، میݙا تھی ڳیا حال بیماراں۔ آکھے یار ٻجھوں ساݙا جیوݨ کوڑے، اتے اندروں درد ہزاراں۔ او یار فرید میں ایویں روواں، جیویں وچھڑی کونج قطاراں۔ سرخی کجل مساڳ کیتوسے، وٹھ پیار سنگار، وطن بیگانے ول نئیں آوݨا، وطن بیگانے ول نئیں آوݨا، یاد کیتم دلدار، وطن بیگانے ول نئیں آوݨا، وطن بیگانے۔ ٻاہروں تاں ݙسیندی جھوک رانجھݨ دی، ٻاہروں تاں ݙسیندی۔ ٻاہروں تاں ݙسیندی جھوک رانجھݨ دی، کیویں رہواں اروار، وطن بیگانے ول نئیں آوݨا، وطن بیگانے ول نئیں آوݨا، یاد کیتم دلدار، وطن بیگانے۔ حقیقت ݙوہڑا، ݙوہڑے توجہ۔ سٹ سوچ دی سیڑھ اچ ساہ ساݙے، ساݙی ٻیڑی ٻوڑ تے نہ ویندا۔ ہا جوڑ تاں جوڑی جڑدی ہئی، کر جوڑ بے جوڑ تے نہ ویندا۔ لا ٹھوکر کچی دیاں تھاواں نوں، جیویں تروڑیس تروڑ تے نہ ویندا۔ ہا بہتر امیرت رس پوندا، ساݙے شہر کوں چھوڑ تے نہ ویندا۔ دارومدار فرید ہے دل نوں، دارومدار۔ دارومدار فرید ہے دل نوں، ݙکھڑے تارو تار۔ وطن بیگانے ول نہیں آوݨا، وطن بیگانے ول نہیں آوݨا، یاد کیتو میں دلدار۔ وطن بیگانے، وطن بیگانے۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ، کیا بات ہے۔ اختر ساقی صاحب کمال کر ݙتے۔ چھوٹے جیہے بریک the ویلا تھیندا پئے، تہاݙے کولوں وتھ منگدے پئے ہیں، تہاݙی خدمت وچ ول تھیندے حاضر۔ جی پیارے سڄݨو، بریک مکی ہے اور بریک دے بعد اساں تہاݙی خدمت وچ ول حاضر تھی ڳئے سے۔ اختر ساقی صاحب ساݙے نال موجود ہن۔ یقیناً جتھاں نال ساقی لڳا کھڑے تے سجاد ساقی صاحب دے نال ہی جڑت بݨدی ہے۔ اور یقیناً تہاݙے استاد محترم ہن، ساݙے بھائی ہن سئیں، بڑے ساݙی دھرتی دے انتہائی سینئر فنکار، انتہائی مہربان سڄݨ۔ اور اوں زمانے دے فنکار ہن جݙاں تھیٹر دا زمانہ ہوندا ہا۔ ہاں سئیں، تھیٹر دا۔ ایویں ہے نا سئیں؟ ایویں ڳالھ ہے۔ اور اوں زمانے دا فنکار ہے جݙاں نویں سروں صرف لاؤڈ سپیکر تھیٹر وچ لڳدا ہا۔ ایویں ڳالھ ہے سئیں۔ یا جیڑھا نا سئیں کوئی سپیکر شپیکر نہ ہوندا، صرف آواز ہی، آواز دا جادو ہوندا تے خاموشی نال ہر کوئی ٻہندا۔ حقے دا کڑکار وی اوں ویلے کڑکدے ہن جیڑھے ویلے گیت مکدا ہا۔ مکدا ہا۔ ایویں ہے نا سئیں؟ ایویں ڳالھ ہے۔ ہر کوئی اپݨے سر دے اتے کھٹڑے منجے چا کے، ݙانگاں متھے جݙاں نال چا کے اتے تھیٹر آلے پاسے، میلے آلے پاسے وڳ روانہ تھی ویندے ہن، جیڑھے کہ اڄ میلے مکدے ویندن اور تھیٹر جیڑھا ساݙا ہک ثقافتی انگ ہئی، رنگ ہئی، او وی اپݨے آخری جھٹکیاں دے وچ ہے۔ جی، جی، ایویں۔ اچھا، ساقی صاحب کول، تہاݙے استاد محترم، کتنے عرصے کولوں ویسے موسیقی شروع کیتی ہے تساں؟ سر، میں تقریباً 10-15 سال انہیں کول رہیا۔ نہیں، اونویں تہاکوں ٹوٹل کتنا عرصہ تھی ڳیا؟ میرے کوں تقریباً تھی ویندے، 20 ہک سال تھی ویندے۔ 20 ہک سال تھی ویندے، مطلب ہے او کیسٹ دے زمانے دے لوگ۔ جی، جی، کیسٹ دے زمانے دے۔ یاد آندا ہوسی جݙاں کیسٹ چٻیج ویندی ہئی۔ جی، جی، جی۔ ولا اوکوں کڈھدے ہاسے، کڈھ کے یا ڳنڈھ ݙیندے ہاسے یا نئوں پالش لیندے ہاسے۔ صحیح ڳالھ ہے۔ ولا اوکوں پنسل نال بھرکیندے ہاسے۔ صحیح۔ بھرکا کے ولا ٹیپ جو لیندے ہاسے، وت بڑ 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 کرݨ کھڑ ویندی ہئی۔ ولا اوکوں کٹ فٹ کر کے تے ولا اوکوں چلیندے ہاسے۔ اوں زمانے تہاݙے چوکھے البم آئے ہن سئیں؟ سر، اوں ویلے اساں نویں ہاسے، میں استاد دی کاپی کریندا ہم، انہیں دے رلے رہ ویندا، انہیں دے گیت آہدا ہم۔ اوں توں بعد ولا اساں کیسٹ۔ نہیں، نہیں، اوں زمانے تہاݙی کیسٹ کونا آئی؟ نہ، نہ، اوں زمانے کائنا۔ تساں ولا ویڈیو دے زمانے چ آ ڳئے؟ جی، جی، ویڈیو زمانے۔ او جیلے ارک جیݙی ویڈیو ہوندی ہئی، جیڑھے گھمتو توں ہک کیمرہ ہوندا، وی سی آر دی کیسٹ ہوندی۔ جی، وی سی آر، جیڑھے ویلے وی سی آر کوں ݙیکھݨ جرم ہوندا ہا۔ جی، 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 جی۔ لک لک کے لوگ ݙیہدے ہن، چوری چوری چا آندے ہن، کپڑے ولھیٹی ودے رہندے ہن۔ جی، جی، جی۔ تے اوں زمانے والے اڄ اگر اٹھی آون نا، جیڑھے مر ڳئے ہن۔ جی، جی۔ تے جیڑھے ویلے تتکے ہتھیں چ ݙیکھسن موبائل تے ون پونیاں شئیں، انہیں کوں ݙیکھ کے ولا موئے ویسن، اتھائیں اٹیک تھیسی۔ صحیح ڳالھ۔ ایویں ڳالھ ہے یا نہیں؟ تے اچھا، اوندے بعد تساں مطلب ولا سی ڈی دا زمانہ آ ڳیا۔ جی، جی۔ پچھے سی ڈی دے زمانے دے وچ تے تساں تھوڑا جیہاں اڳوں تے ڳئے ہوسو نا، کوئی آیا ہوسی؟ انہیں استاد نے ساݙی آڈیو ویڈیو انہیں سلمان توں میݙی کرائی سر۔ اچھا، ملتان وچ ہوئی تھا۔ جی، جی، ملتان توں۔ اچھا، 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 اچھا۔ ڈیرے اݙے توں۔ تے ہݨ تے تہاݙے بے بہا گیت آ ڳئے ہوسن، 20 سال دا عرصہ تھوڑا تے نہیں۔ جی، جی، اول او سئیں ماحول نال چلدے آئے سے نال نال نال۔ اچھا، اچھا، اچھا۔ ایں ویلے کیا پیش کریندے پئے؟ ہݨ سئیں پردیس دے بارے، جیڑھے سڄݨ پردیس ہن۔ ݙوہڑا وی پردیس دے نال جڑیا ہویا۔ ݙوہڑا وی تے گیت پردیس دا سݨو۔ واہ واہ ساقی صاحب، کیا بات۔ ہݨ وطن تے ول آ ہو پردیسی۔ ہر شام کوں تانگھ تنگھیندے پیوں۔ تیݙی رکھ تصویر سراݨے تے، گھن بوسے مونجھ لہیندے پیوں۔ اساں لحظے دے مہمان ہیسے، تیکوں قاسم توں سݙویندے پیوں۔ بے درد سڄݨ ہݨ گھر ول آ، اساں دنیا چھوڑ کے ویندے پیوں۔ ساوی ول ماہیا واسطہ رب دا ہے، پردیس اچ ول ماہیا۔ واسطہ رب دا ہئی، پردیس اچ ول ماہیا۔ کیونکہ پردیس کفیل ٻہوں سخت ہن، آوݨ نہیں ݙیندے۔ تے ارداس کیتی اس، او پردیس والا یار، سݙ تے جیڑھا کجھ آکھے سو کجھ گیت پیا سݨیندا کیا۔ آ ݙیکھ توں ونڄ ساݙے حال، آ ݙیکھ توں ونڄ ساݙے حال، وے جانی پردیس دے وچ، وے جانی پردیس دے وچ۔ ݙینہہ ہک ہک لڳدے سال، ݙینہہ ہک ہک لڳدے سال، وے جانی پردیس دے وچ، وے جانی پردیس دے وچ۔ آ ݙیکھ توں ونڄ ساݙے حال۔ تیکوں وطن تے ماݨ جاگیراں دے، آ ݙیکھ گریڑے توں فقیراں دے۔ تیکوں وطن تے ماݨ جاگیراں دے، آ ݙیکھ گریڑے توں فقیراں دے، آ ݙیکھ گریڑے توں فقیراں دے۔ ݙینہہ ہک ہک لڳدے پورا سال، ݙینہہ لڳدے ہک ہک سال، وے جانی پردیس دے وچ، وے جانی پردیس دے وچ۔ آ ݙیکھ توں ونڄ ساݙے حال۔ آیا ساݙے نصیباں وچ پھیرے، ݙکھ لا ݙتے گھر وچ دیرے۔ آیا ساݙے نصیباں وچ پھیرے، ݙکھ لا ݙتے گھر وچ دیرے، ݙکھ لا ݙتے گھر وچ دیرے۔ سکھ کر ڳئے ہن ہڑتال، سکھ کر ڳئے ہن ہڑتال، وے جانی پردیس دے وچ، وے جانی پردیس دے وچ۔ آ ݙیکھ توں ونڄ ساݙے حال۔ میݙا ہووے ہا کوئی درد ونڈاوے ہا، میکوں افضل ڳل نال لاوے ہا۔ میݙا ہووے ہا کوئی درد ونڈاوے ہا، میکوں افضل ڳل نال لاوے ہا، میکوں افضل ڳل نال لاوے ہا۔ ݙکھ سکھ دا نی کوئی بھائیوال، ݙکھ سکھ دا نی کوئی بھائیوال، وے جانی پردیس دے وچ، وے جانی پردیس دے وچ۔ آ ݙیکھ توں ونڄ ساݙے حال، آ ݙیکھ توں ونڄ ساݙے حال۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ پردیس دے حوالے نال بڑا سوہݨا، مٹھڑا تے من بھاوݨا رنگ پیش کیتا۔ جناب اختر ساقی صاحب نے۔ ویلھا ایویں نکڑے جھیں بریک the تھیندا پئے، تہاݙے کولوں وتھ منگدے ہیں، تہاݙی خدمت وچ ول تھیندے ہیں حاضر۔ جی پیارے سڄݨو، بریک مک ڳئی ہے اور اساں ولا تہاݙی خدمت وچ حاضر تھی ڳئے سے۔ ایکوں کہیں علاقے چھٻی آہدن اور کہیں علاقے دے وچ کنجیر آہدن اور کتھائیں چنگیر آہدن۔ ہک شاعر ہن، تونسہ شریف دی دھرتی دے، سوکڑ نال انہاں دا تعلق ہے۔ فضل سوکڑی صاحب دا ہک خوبصورت جیہاں ݙوہڑا ہے اور اوں امڑی دی، اوں ٻڈھڑی محنت کرݨ آلی، پورھیا کرݨ آلی امڑی دی ترجمانی کریندے، جیڑھی ماء پورھیا کر کر کے ایہے چنگیراں چھٻیاں بݨا بݨا کے تے اپݨے ٻچیں کوں تعلیم ݙیندی ہے، ڈگریاں حاصل کریندن، لیکن انہاں دے نصیب دے وچ پاکستانی فرسودہ نظام دے مطابق پڑھے لکھے ذہین جینیئس ٻال، غریب ٻچے ڈگریاں گھن کے وی بے روزگاری دا شکار رہ ویندن۔ او کیا وجہ ہے؟ او ہے موروثی دفتریت، مطلب ہے جیڑھے دفتر دے وچ پیو کم کریندے، پتر کوں وی او اتھائیں نوکری ݙیندے، بھاویں او میرٹ تے آوے یا نہ آوے۔ ٻئے پتر کوں اتھائیں نوکری لویسی، اوندی بھتریجے دی اتھائیں لویسی، بھݨیجے دی اتھائیں لویسی۔ ہر دفتر وچ کوئی نہ کوئی پورے دا پورا خاندان ٻیٹھا ہوسی۔ لیکن او غریب محنت کش مزدوریں دے ٻال جیڑھے انتہائی محنت کر تے پڑھدن، انہاں دے پیو ماء انہاں کوں پڑھیندن، انہاں دے نصیب دے وچ پاکستان جھیں دھرتی دے اتے تھݙے دھکیں دے علاوہ کجھ نہیں آندا۔ تے ہک شاعر نے بڑی خوبصورت ترجمانی کیتی ہے کہ میں آپ، ٻڈھڑی آہدی پئی ہے، میں آپ چنگیراں ٻدھدی ہاں، میں آپ چنگیراں ٻدھدی ہاں تے میݙے ٻال چنگیراں ٻدھدے ہن۔ او چݨ چݨ میں پوترے ݙیندی ہاں، چݨ چݨ میں بھوترے ݙیندی ہاں، ٻہہ نال چنگیراں ٻدھدے ہن۔ تے جݙاں شام کوں ولدن پڑھ کے اے، اوئے میݙے لال، میݙے ٻال، میݙے لال چنگیراں ٻدھدے ہن۔ توڑے فضل سنداں جیب اچ ہن، فی الحال چنگیراں ٻدھدے ہن، فی الحال چنگیراں ٻدھدے ہن۔ پیارے سڄݨو، ات میں اپݨے وسیب دی اوں محنت کش پورھیا کرݨ آلی امڑی دی ترجمانی کرݨی ہئی اور او پڑھیا لکھیا نوجوان جیڑھا ہائی فرسٹ ڈویژنر، اچھا اچھا ڈگریاں چا کے تے روزگار دی تلاش اچ ودے، اوکوں روزگار نہیں ملدا پیا، اوندا حق ناجائز خور لوگ جیڑھا ہے نا، ایسے نوجواناں دا حق ماری ویندن۔ اے میں حق دی ہک ڳالھ ٹورݨی ہئی، ایں سانگے ٹوری میں کہ ممکن ہے کہ ایسے لوگوں دی اصلاح تھی ونڄے، کیونکہ پیارے سڄݨو، دنیا مکافات عمل ہے۔ جیجھیں رہیسو، اوہو جھیں چیسو، جیسا کرو گے ویسا بھرو گے۔ مطلب اے ڳالھ اے ہے کہ بھئی، اگر چنڳی رہیسو تے ولا اوندا پھل وی چنڳا ملسی۔ اگر چنڳا رنگ ورتیسو، تہاݙے نال وی چنڳائی تھیسی۔ لیکن ہک ڳالھ پکی ٹھکی ہے، جیڑھے لوگ حق حلال کر کے کھاندن، حق حلال دی روزی کھاندن، اپݨے ٻچیں کوں ݙیندن، او نندر وی سکھ دی سمدن، بھاویں او پیاز نال وصل نال ہی کھا کے سمدن، بھاویں او چٹݨی نال وی کھا کے سمدن۔ رکھی سکی کھا فریدا، ٹھڈھا پاݨی پی، ݙیکھ پرایاں چوپڑیاں تے نہ ترساوی جی۔ پیارے سڄݨو، ایں ڳالھ کوں ولا ٹریساں، لیکن اختر ساقی صاحب کولوں ایں ویلے پچھدے ہیں کیا پیش کرݨ آلے۔ سر، گیت سݨیندے پیاں، دریا دا دور ہے۔ جا۔ دریا ماشاءاللہ چڑھے پن۔ ݙو یاریں کیتی صلاح کہ ڄلوں پار۔ ہک یار آکھے پار نہ ڄلوں، دریا کوں زور ہے۔ تے ملاح ٻیڑی ٹھیر رکھی ہے، یار دریا دے کنارے تے ٹردا ودے۔ ہائے ہائے۔ منتاں کریندا ودے، جیڑھا کجھ آکھے سو ݙوہڑا تے گیت۔ ہائے ہائے۔ ذرا ٻیڑی روک ملاح، جیویں چن پار ویسی، ذرا کھڑے تھی۔ جے نہ روکیو تاں میں کولو کر خار ویسی، ذرا کھڑ تھی۔ توں ٹر پیوں دشمن کھٹ ویسی، نہ تاں ہار ویسی، ذرا کھڑ تھی۔ میݙا سیفل مسئلہ زندگی دا، رس یار ویسی ذرا کھڑے تے۔ ملاح ٻیڑی ٹور رکھیے، یار منتاں پیا کریندے، جیڑھا کجھ آکھیس او کجھ گیت پیا سݨویندا کیا۔ ملاح ہالی نہ ٻیڑی ٹھیل، ساݙے یار ونڄݨے۔ ملاح ہالی نہ ٻیڑی ٹھیل، ساݙے یار آوݨے۔ شادی تے تیاری اے، دلدار ونڄݨے۔ ملاح ہالی نہ ٻیڑی ٹھیل، ساݙے یار آوݨے۔ ملاح۔ شادی اتے سڄݨاں دی تانگھ ہوندی اے، سڄݨ نہ ملے سینے سانگ ہوندی اے۔ شادی اتے سڄݨاں دی تانگھ ہوندی اے، سڄݨ نہ ملے سینے سانگ ہوندی اے۔ دیر کر اساں پکے پار ونڄݨے، دیر کر اساں پکے پار ونڄݨے۔ شادی تے تیاری اے، دلدار ونڄݨے۔ ملاح ہالی نہ ٻیڑی ٹھیل، ساݙے یار ونڄݨے۔ ملاح۔ جݙاں جانی آوے ٻیڑی ݙیوی ݙیلا تے، اڳوں سیفل آیا کھڑا ہوسی ساݙے راہ تے۔ جݙاں جانی آوے ٻیڑی ݙیوی ݙیلا تے، اڳوں سیفل آیا کھڑا ہوسی ساݙے راہ تے۔ اوندے کولوں ݙینہہ ݙو چار ونڄݨے، اوندے کولوں ݙینہہ ݙو چار ونڄݨے۔ شادی تے تیاری اے، دلدار ونڄݨے۔ ملاح ہالی نہ ٻیڑی ٹھیل، ساݙے یار ونڄݨے۔ اساں پار ونڄݨے، سوہݨے یار ونڄݨے، اڄ پار ونڄݨے۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ کیا زمانہ ہا جݙاں ملاح محنت کریندے ہن، مطلب لڑی لا کے چپو دے نال، ہتھ آلے چپو دے نال ٻیڑیں کوں ٹھیلیا ویندا ہا، اور اتھائیں ولا ایہو جہیں گیت وی ٻیڑی دے وچ چلدے ہن۔ ول ہک ٻیا وی ہک گیت آیا ہا، ٻیڑی ٹھیل ملاح میں ݙاڈھی مونجھی ہاں، میکوں پار پچا میں ݙاڈھی مونجھی ہاں، یار میݙا پار ٹر ڳئے شادی تے، جلدی پار پچا میں ݙاڈھی مونجھی ہاں۔ اڳوں مطلب اے بڑا مشہور زمانہ گیت ہا۔ اور اڄ جدید دور ہے کہ ٻیڑیں دے اتے پیٹر لڳ ڳئن، ٻیڑیاں اڄ ایویں ہینڈل مریندن، لیکن ڈیزل لڳدے، پٹرول وی لڳدے، لیکن سفر بڑا ٹک ٹکا دا تھیندے۔ لیکن ہک سنیہا ہے ملاحویں کولو کہ سیلاب دا زمانہ ہے کہ جوفا نہیں کرݨا، لالچ نہیں کرݨی، ٻیڑی کوں اوور لوڈ نہیں کرݨا، کیونکہ پاݨی دی وہیند دا کوئی پتہ نہیں ہوندا۔ سیلاب دے موسم کوں کتھائیں داڑ نال ٻیڑی ونڄ اڑدی ہے، کتھائیں کہیں اڑ نال ونڄ اڑدی ہے، کتھائیں بھنور اچ ونڄ پھسدی ہے۔ لہذا گنجائش دے مطابق ٻیڑی سواریاں ٻلہاوݨیاں چاہیدن۔ ہک سوہݨا جیہاں سنیہا ہے، ویلھا نکڑے جیہاں بریک the ہے، بریک دے بعد تہاݙی خدمت اچ ول تھیندے ہیں حاضر۔ جی پیارے سڄݨو، بریک مک ڳئی ہے اور ݙوجھے گھنٹے دی نشریات دے نال، سوہݨا پروگرام وسیب رنگ دے نال تہاݙی خدمت اچ حاضر تھی ڳئے سے۔ نت آلی کار جب تک پاکستان دے وچ لوڈ شیڈنگ دا مکیوا نہ تھیسی، عارف ملغانی ہر گھنٹے دے بعد اے ڳالھ کریندا رہ ویسی کہ پاکستان دے وچ جتھاں جتھاں ہݨے ہݨے ݙیوے ٻلین، او ساݙے محفل اچ رلین، انہاں دے ٹی وی چلین۔ پیارے سڄݨو، ݙسیندا ڄلاں کہ اڄ دے وسیب رنگ پروگرام دے ساݙے مہمان ہن جلال پور پیر والا، تحصیل جلال پور پیر والا، ضلع ملتان دی دھرتی دے خوبصورت فنکار جناب اختر حسین، ایویں نا سئیں؟ اختر حسین ساقی صاحب، ساݙے نال موجود ہن۔ اور انہاں دے نال جیڑھے سڄݨ اڄ سازیں دے اتے سنگت کریندے ٻیٹھن، طبلے دے اتے تنویر حسین سئیں ہن، زیل نغارے دے اتے خادم حسین سئیں ہن، اور ہارمونیم دے اتے محترم ارشاد بھٹی صاحب محفل کوں سریلا رنگ بخشیندے ٻیٹھن۔ کجھ سڄݨیں دے سنیہڑے ہن، او وی محفل دا حصہ بݨیندے پئے۔ ملیر کینٹ کراچی توں جناب اشفاق احمد سئیں ہن، اور کراچی توں ہی ظفر بلوچ صاحب پروگرام کوں پسند کریندن۔ استاد فیاض سئیں تلہ گنگ توں پروگرام دا حصہ بݨین۔ محترم طارق جھمٹ صاحب، باقر جھمٹ، شاکر جھمٹ صاحب جلال پور پیر والا توں ہن۔ محمد اکبر خان، رحمت ہاؤسنگ سوسائٹی، لودھراں روڈ، جلال پور پیر والا توں۔ عبدالغفور خان، رحمت ہاؤسنگ سوسائٹی، لودھراں روڈ، جلال پور پیر والا توں ہن۔ انصر علی سئیں خوشاب توں پروگرام کوں پسند کریندن۔ اور محمد عیسیٰ سئیں نور پور تھل، تحصیل نور پور تھل، خوشاب توں ہن۔ محمد ذیشان سئیں منڈی بہاؤالدین توں پروگرام کوں پسند کریندے ٻیٹھن۔ نصیر احمد سئیں ہن، میں اتھاں تے ڈھول میانوالی، واہ واہ، میانوالی، تحصیل پپلاں توں پروگرام دا حصہ بݨین۔ محمد نواز سئیں سندھ شکارپور توں پروگرام کوں پسند کریندن۔ محمد بلال سئیں ژوب بلوچستان توں ہن، اور امام بخش سئیں ہن رکنی بلوچستان توں پروگرام کوں پسند کریندے پئن۔ ایں ویلے اختر ساقی صاحب کولوں پچھدے ہیں کہ ݙیکھݨ آلے سڄݨیں دے ناویں کیڑھا نواں نکور ون پونا مٹھڑا سریلا رنگ تیار کیتی ٻیٹھن۔ ساقی صاحب، کیا پیش کریندے پئے ہو؟ گیت دوستاں دا جلال پور توں فرمائش ہے، کافی دوستاں دی۔ ٹھیک ہے سئیں۔ سید مستنصر حسین بخاری صاحب وی اور جناب خالد جلال پوری صاحب وی پروگرام ݙیہدے ٻیٹھن۔ جی، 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 میرے خالد حسام اور خاص طور تے شوکت جبیر محمدی ہوٹل والے۔ جی ہاں، تہاݙی برادری دے ہن میرے خیال ہے، ایویں نا سئیں؟ اے اتھاں ملتان کولوں ونڄو یا تساں سکھر کولوں آؤ، کݙاہوں وی آؤ، ایویں ہے نا سئیں؟ جیڑھے ویلے تساں لہندے ہو نا ٹرمینل کولوں، تے سامݨے جلال پور موٹر وے توں لہندے ہو تے سامݨے والا ہوٹل ہے۔ ایویں نا سئیں؟ فرمائش تے ݙوہڑا تے گیت۔ میݙا مالک ست جہاں ہے وہ سوچاں ݙیوو۔ ہر سوچ دھیان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨاوو، انسان انسان دے کم آوے۔ ارمان، ارمان، ارمان ہوون وو، ارمان ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان جھئیں وو، جیڑھی جان جہان دے کم آوے۔ کوݙے ساوے پھل نی ملدے، کوݙے ساوے پھل نی ملدے، بے شک جتنا رل نی ملدے۔ وے یار منیرݨ روح دا رشتہ اے، یار بازاروں مل نی ملدے۔ سونا ترائے ماسے کجھ نہ منگدے ہاسے، ہکا ݙیکھݨ آئے ہاسے۔ فرمائشی لوک گیت۔ رات آلے میلے چ سارے لوک سوہݨے ہن، رات آلے میلے چ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہے، او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہے۔ رات آلے میلے چ سارے لوک سوہݨے ہن، رات آلے میلے چ سارے لوک سوہݨے ہن۔ میندھی آلے تھال چ پھل پئی رکھیندی ہئی۔ میندھی آلے تھال چ پھل پئی رکھیندی ہئی۔ مہندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ چنی آلے پاند اچ ویل ٻدھی کھڑی ہئی، چنی آلے پاند اچ ویل ٻدھی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ جھمر آلے پیڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ جھمر آلے پیڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ جھمر آلے پیڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ ٻاہروں ݙیکھݨ آلیں دی لین لڳی کھڑی ہئی۔ ٻاہروں ݙیکھݨ آلیں دی لین لڳی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ ایں دفعہ انسب دا حال ٻہوں اوکھا ہا۔ ایں دفعہ انسب دا حال ٻہوں اوکھا ہا۔ ایں دفعہ انسب دا حال ٻہوں اوکھا۔ مونجھ اوندے اکھیں کوں ڈھیر لڳی کھڑی ہئی۔ مونجھ اوندے اکھیں کوں ڈھیر لڳی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ پیارے سڄݨو، مشہور زمانہ گیت رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ کیا بات ہے، سوہݨا روایتی ثقافتی گیت اساں سݨیا، یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ سڄݨیں دے سنیہڑے وی ہن، شامل کریسوں، ٻیا ڳاوݨا وی سݨسوں اور تہاݙا فرمائش دا ہک ݙوہڑا وی پیش کریسوں۔ اے سارے رنگ تہاݙے کیتے، تہاݙے سنگ، لیکن نکڑے جیہے بریک they بعد۔ تہاݙے کولوں وقت منگدے ہیں۔ جی پیارے سڄݨو، بریک ڳئی ہے مک، اللہ ݙیوے تہاکوں سکھ۔ تے سوہݨی محفل نال ول حاضر تھی ڳئے۔ پہلے پہلے تھالی چ وال تے سڄݨیں دی سنبھال۔ تے خیر دے ہن حال، تے کریندے پئے ہیں تہاݙی سنبھال، کیونکہ تساں جو کریندے ہو سنبھال۔ احسان اللہ سئیں ہن ڈیرہ اسماعیل خان رمک توں، پروگرام کوں پسند کریندن۔ آہدن ملغانی صاحب، پنجاب تے کے پی کے دے ٻنے دے اتے وسݨ والے لوک ہیسے، وݙا ٹوکرا 6 فٹا لائی پئے ہیں تے بس چساں لائی پئے ہیں۔ سارے ݙینہہ دے تھکیڑے، فکر فاقے اور شام کوں ایویں وستیاں واڑیاں دے وچوں سڄݨ ڈنگوریاں متھے جیݙیاں ہتھیں پا کے تے انہیں پچھوں اپݨے بگو شینہیں کتے ایویں پچھ لٹکیندے ہوئے او وی نال لا کے اپڑ ویندن ساݙی وساخ دے اتے۔ تے اتھاں ٻہوں وݙا لڳدے پڑ، تے ٻہوں وݙا پڑ لڳدے۔ تے اے وی ݙسیندن کہ ہک سال تھی ڳئے ساݙی نہر تھی ڳئی دھڑ۔ اور سال کولو تحصیل تونسہ شریف دا پورا علاقہ پاݨی متوں ہے اور وݙے وݙے زمینداریں دے ٻال ایں ویلے محنت مزدوری کرݨ دے اتے مجبور ہن۔ بڑی ڳالھ کیتی ویسی کہ نہر دھڑ تھی ڳئی ہے، اے تے وت محکمہ نہر آلیں دی کمزوری ہے، اے تے وت اتھوں دے سیاستدانیں دی نالائقی ہے، اے تے وت حکومت دی کمزوری ہے کہ بھئی ہک واہندی ہوئی نہر کوں ہک سال پورا گزر ڳئے تے ہک کٹ نہیں ٻدھی جایا۔ تے دورے تے ڈی سی، کمشنر، اے سی، وزیر اعلیٰ آندا پئی، وزیر اعظم آندا پئی، اپوزیشن لیڈر آندا پئی، فلانا آندا پئی، ڈھینگڑا آندا پئی، ڈھموکڑا آندا پئی، دوریں دے اتے زور۔ اور بل بݨاوݨ دے اتے وی زور۔ عوام کوں اوندا کیا ملیا؟ انڈے بٹا پراٹھا، 1% وی کوئی فائدہ نہ ملیا۔ ایجھیں دورے کرݨ کولوں تاں خدا انہیں کوں دل دا دورہ کر ݙیوے تاں چنڳا ہے کہ بھئی جیڑھے ایسے، مطلب، نالائق رنگ پیش کرن، مطلب، سال کولوں لوگ بدحالی دا شکار ہن، معاشی بدحالی دا شکار ہن۔ جتھاں فصلاں ہوندیاں ہن، اتھاں جنگل تھی ڳئن، اور اتھاں لوگ پاݨی واسطے ترسدے پئن، ہک ہک سپ واسطے ترسدے پئن۔ دریاواں دے وچ سیلابی صورتحال ہے۔ نہر کوں کٹ لڳ ڳیا تے ہک سال اچ ہک کٹ نہیں ٻدھیج آیا۔ کیڑھی نہر؟ چشمہ رائٹ بینک کینال، جیڑھی ڈیرہ اسماعیل خان چشمے کولوں آندی پئی ہے اور پوری تحصیل تونسہ شریف کوں سیراب کریندی ہے۔ ہک سال کولوں تحصیل تونسہ شریف سنڄ تھئی پئی ہے۔ ہک پاسوں پہاڑ دے سیلاب مونجھ کٹی ہے، ٻئے پاسوں نہر نہ ہووݨ دی وجہ کر کنے خشک سالی مونجھ کٹی ہے۔ اللہ کرے کہ اتھوں دے لوگیں دے تقدیر سنویر آوے۔ اللہ کرے اتھوں دے سیاستدانیں کوں ہوش آ ونڄے۔ اللہ کرے اتھوں دے محکمہ نہر دے افسریں کوں عقل آ ونڄے، ہوش آ ونڄے، تاکہ انسانیت دی خدمت کر سڳن۔ سئیں احسان اللہ سئیں، تساں رمک توں بڑے کال کیتی ہے تے میکوں موقع مل ڳئے ایں ڳالھ کوں ذرا ٹورݨ دا۔ محمد شفیق سئیں ہن، للہ جہلم توں پروگرام کوں پسند کریندن۔ محمد طارق صاحب چکوال توں ہن۔ طارق شریف صاحب بنی گالہ اسلام آباد توں ہن۔ سلام گل صاحب پشاور توں پروگرام پسند کریندے ٻیٹھن۔ آہدن اختر ساقی صاحب کمال کیتی ٻیٹھن۔ غازی خان پٹھان سئیں لکی مروت توں ہن اور عبدالغفور خان ہن، حویلی لانگ جلال پور پیر والا توں پروگرام کوں پسند کریندن۔ کائنات ملک صاحبہ جام پور توں ہن اور عبید قریشی صاحب شکارپور راجن پور توں ہن۔ اے ڳالھ کوں اڳتے ٹریندے رہ ویسوں، لیکن اختر ساقی صاحب کولوں پچھدے پئے ہیں، ایں ویلے تساں سڄݨیں دے ناویں کیڑھا سریلا رنگ پیش کرݨ آلے ہن سئیں؟ کیا پیش کریندے پیو؟ سڄݨیں دے نظر ہک ݙوہڑا تے گیت۔ واہ واہ۔ بے چین تے پیا ہمی، بستر تے وو، تیݙا خیال جو آئے میں کھے مل آواں۔ ایہا سوچ سچینے گھل لئی اے، ول خواب ستائے میں کھے مل آواں۔ ول خواب اچ ایں محسوس تھیا اے، کہیں در کھڑکائے میں کھے مل آواں۔ بس ڳالھ منیرݨ ختم کروں، تیݙی مونجھ منجھائے میں کھے مل آواں۔ اݙدی کونج ای اے، اݙدی کونج ای اے، اڄ ڈھولا مل پویا، وݙے زور دی مونجھ ای اے۔ ایویں یار کوں یار سݙ تے آہدا ٻیٹھے، یاد کر تے جیڑھا کجھ آکھیس، خاص کر تے پردیس اچ جیڑھے دوست کھڑن، انہاں دی نظر اے گیت تے جلال پور توں فرمائش۔ جیویں مونجھ ݙاڈھی آئی اے اڄ یار ہوویا، جیویں مونجھ ݙاڈھی آئی اے اڄ یار ہوویا۔ میں نہ روندا میݙے منہ مسکار ہوویا، جیویں مونجھ ݙاڈھی آئی اے اڄ یار ہوویا، جیویں مونجھ ݙاڈھی آئی اے اڄ یار ہوویا۔ کٹھے ٹروں ہا تے وڳی دی پئی ٻانہہ ہووے ہا، ساݙے سر اتوں بدلیں دی چھاں ہووے ہا۔ کٹھے ٹروں ہا تے وڳی دی پئی ٻانہہ ہووے ہا، ساݙے سر اتوں بدلیں دی چھاں ہووے ہا۔ پچھے کھمݨ مریندی لشکار ہووے ہا، جیویں مونجھ ݙاڈھی آئی اے اڄ یار ہووے ہا، جیویں مونجھ ݙاڈھی آئی اے اڄ یار ہویا۔ جھٹ ساوݨ دے وچ جیویں نانگ ودے ہن، رکھی ہک ݙوجھے جھٹ دی او تانگھ ودے ہن۔ جھٹ ساوݨ دے وچ جیویں نانگ ودے ہن، رکھی ہک ݙوجھے جھٹ دی او تانگھ ودے ہن۔ دل میݙا ایویں آہدے او نہ پار ہوویا، جیویں مونجھ ݙاڈھی آئی اے اڄ یار ہوویا، جیویں مونجھ ݙاڈھی آئی اے اڄ یار ہوویا۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ، تیݙی مونجھ دا ماہ رمضان لڳے۔ اوئے میݙی سک، میݙی سوچ اعتکاف اچ ٻہہ ڳئی اے، تے اکھ تھئی مصروف تراویح وچ، ہنجھ سجدے دے وچ ڈھہہ ڳئی اے۔ دل حرص ہوس توں پاک جو تھئی، بکھ لہندی لہندی لہہ ڳئی اے۔ اوئے جیڑھی روح کوں آصف روزے ہن، اوہا عید نماز توں رہ ڳئی اے۔ او تیݙی کیویں یاد بھلا سڳدوں، ہر موڑ تے خان توں یاد آندیں۔ تے جݙاں ݙیہدوں کہیں ہمسائے دے آ ڳئن مہمان توں یاد آندیں۔ تے جݙاں انڳلیں نپ کے ٹردے ہوئے ݙیہداں ݙو انسان توں یاد آندیں۔ اوئے تیݙا نذر نماز دا وعدہ ہا، تھیوے کوئی اذان توں یاد آندیں۔ تے پیارے سڄݨو، اساں کلھیاں پڑھ پڑھ انج رہ ڳئے، ڄل کہیں دے کول نماز پڑھوں، ہتھ ٻدھ بھانویں ہتھ کھول پڑھوں، اے پھول نہ پھول نماز پڑھوں، ہتھ تسبیح مسجد رقص کروں، پا ڳل وچ دول نماز پڑھوں، او جتھاں طارق دڑکے نہ ہوون، اوہا مسجد ڳول نماز پڑھوں۔ چھوٹے جیہے بریک تے ڄلدے پئے ہیں، تہاݙی خدمت وچ ول تھیندے ہیں حاضر۔ جی پیارے سڄݨو، بریک ڳئی ہے مک اور اساں سوہݨی محفل نال تہاݙی خدمت وچ ول حاضر تھی ڳئے ہیں۔ کجھ سڄݨیں دے سنیہڑے ہن، انہیں کوں نبیڑے کر چھوڑوں، انہیں سنیہڑے دے نبیڑے تھی ونڄن۔ رخسانہ بی بی ہن کراچی توں، آہدن بڑی زبردست محفل ہے، کل دی محفل وی بڑی زبردست ہئی، کلیم شہزاد آلی، اور اڄ دے اختر ساقی صاحب آئے ٻیٹھن۔ بڑی سوہݨی محفل ہے۔ اور سجاد حسین صاحب کلر کہار توں پروگرام کوں پسند کریندے پئن۔ ندیم خان صاحب ہن راولا کوٹ آزاد کشمیر توں پروگرام دا حصہ بݨین، اور شفقت حسین صاحب گلگت توں ہن۔ عصمت اللہ سئیں باغ آزاد کشمیر توں ہن، اور منیرن بلوچ صاحب اپݨے سڄݨیں دے نال جلال پور پیر والا دے وچ محفل دی ٻیٹھے چیندن چس۔ عبدالسبحان صاحب رحیم یار خان توں، علی چکرانی صاحب سانگھڑ سندھ توں، آہدن ملغانی صاحب اتھاں اساں ٹک ٹکا کے پروگرام ݙیہدے ہیں چڄ نال۔ سئیں محبتاں ہن تہاݙیاں۔ عاشق حسین لودھراں توں ہن، فیصل خان وہاڑی توں ہن، عبدالرحمن نیازی صاحب ہن، میانوالی توں پروگرام دا حصہ بݨین، اور محمد یوسف ہن موسیٰ خیل میانوالی توں، آہدن سئیں چساں تے کیا کیا ݙساں۔ محمد مظہر سئیں ہن کبیر والا توں، پروگرام کوں پسند کریندن۔ محمد اکمل صاحب خانیوال توں ہن، محمد حاتم ہن جلا نائچ کبیر والا توں پروگرام دا حصہ بݨین۔ تے پیارے سڄݨو، آؤ ول اختر ساقی صاحب کولوں پچھدے ہیں کہ ایں ویلے تساں سڄݨیں دے ناویں کیڑھا رنگ تیار کیتی ٻیٹھن، لیکن ہک قطعہ وی پیش کیتی ڄلاں کہ آس امید ناکام نہ تھیوے، یار شلا یار ولا بدنام نہ تھیوے، چھیکڑی وعدہ ہئی اڄ اوندا، اڄ تے شالا شام نہ تھیوے۔ آؤ ساقی صاحب کولوں سوہݨا جیہا ڳاوݨا سݨدے۔ در کھول کھڑینداں، ہو ول کھڑدے، روز دا شر در نہ ہووے۔ متاں کہیں ویلے اے ڈھے پووے۔ ٻہوں لڳدے ݙر، در نہ ہووے۔ جے آ ڳیا چن وت جڑ پوسی، فی الحال مگر در نہ ہووے۔ اڄ یار سجاد دی آمد اے، پٹ رکھدوں در در نہ ہووے۔ اقرار دا رشتہ پیارا لڳدے، پیار دا رشتہ پیارا لڳدے۔ سارے رشتیں وچوں عاصم یار دا رشتہ پیارا لڳدے۔ پھل ٻوٹی نال کھس ویندے، وے نکی نکی ڳالھ پچھوں ڈھولا میݙے نال رس ویندے۔ بھاویں جتھاں جتھاں رولے میکوں تئیں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں۔ بھاویں جتھاں جتھاں رولے میکوں تئیں، بھاویں جتھاں جتھاں رولے میکوں تئیں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں۔ بھاویں روندا ودا راتی ݙینہاں میں، بھاویں روندا ودا راتی ݙینہاں میں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں۔ بھاویں جتھاں جتھاں رولے میکوں تئیں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں۔ ہر ویلے تیݙے تصویریں کوں میں چیندا ہاں۔ ہر ویلے تیݙے تصویریں کوں میں چیندا ہاں۔ اݙدے ہوئے کانویں کوں سنیہے ودا ݙیندا ہاں۔ اݙدے ہوئے کانویں کوں سنیہے ودا ݙیندا ہاں۔ جیڑھا لاتی میکوں روڳ، میں تاں بھوڳ ویساں بھوڳ۔ جیڑھا لاتی میکوں روڳ، میں تاں بھوڳ ویساں بھوڳ۔ میکوں ݙس سکھلایا ہی کئیں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں۔ بھاویں جتھاں جتھاں رولے میکوں تئیں، بھاویں جتھاں جتھاں رولے میکوں تئیں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں۔ سارے لوک نادر کوں پاڳل سݙیندے ہن۔ سارے لوک نادر کوں پاڳل سݙیندے ہن۔ ناں تیݙا لبیں اتے گھنݨ نہ ݙیندے ہن۔ ناں تیݙا لبیں اتے گھنݨ نہ ݙیندے ہن۔ ودا روندا زارو زار ہر شہری بازار، ودا روندا زارو زار ہر شہری بازار۔ توڑے پتھر مرن جائیں جائیں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں۔ بھاویں جتھاں جتھاں رولے میکوں تئیں، بھاویں جتھاں جتھاں رولے میکوں تئیں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں، ولا وی تیکوں دعائیں ݙیندا ہاں۔ واہ واہ، واہ واہ، ایکوں تاں آہدن وفا کہ کوئی رولے تے ولا پرلا ݙیوے دعائیں۔ اے ہوندی ہے اصل وفا۔ اور وفا دا زمانہ، دنیا چلدی جو پئی ہے، آخر وفا ہے تے دنیا چلدی پئی ہے۔ تے پیارے سڄݨو، سوہݨا جیہاں ڳاوݨا ہا، چسولا جیہاں، من بھاوݨا جیہاں گیت اساں سݨیے۔ ساقی صاحب، تہاݙا پاکستان ونڄݨ توں ٻاہر کتھائیں موقع بݨے؟ نہ، کائنی بݨیا سئیں۔ اونویں ارادہ تاں ہے تے کافی دوست ہی ہن، زیادہ خواہش ہے، زیادہ توں زیادہ بھئی سوہݨے دا گھر ݙیکھوں، سعودی عرب۔ سبحان اللہ۔ دبئی وی کافی دوست ہن۔ تہاݙے ویسے جلال پور دے 95% لوگ ٻاہر ہن۔ جی، زیادہ، زیادہ، ٻہوں زیادہ۔ سعودی عرب میں طائف ڳیا تے طائف میکوں سارے جلال پور دے لوگ ملین۔ جی، جی، جلال۔ یمام تھی ڳیا، الحد آلی سائیڈ تے تھی ڳیا، مکے ملین، جدے ملین، مطلب مدینے ملین، ایویں بدر والی سائیڈ تے میں ڳیا، اتھاں ملین، زیادہ تر طائف دے وچ ملین۔ طائف تے مکے اچ۔ جلال پور دے ٻہوں زیادہ لوگ ہن اتھاں، ٻہوں ہی زیادہ لوگ ہن۔ ہر ݙوجھا بندہ اتھاں جلال پور دا ملدے، یا جلال پور دا یا ڈیرہ غازی خان دا۔ اور اوور آل تساں اگر ݙیکھو تے 95% آبادی دے وچوں لوگ جو ہے نا، کوئی نہ کوئی جھڳے دا بندہ ٻاہر ضرور موجود ہے۔ ایویں ڳالھ ہے نا؟ گھر دے وچ ہک بندہ تاں لازمی ہے۔ ہک بندہ لازمی ہے جی سئیں، بالکل ایویں ڳالھ ہے سئیں۔ ظاہری ڳالھ ہے سئیں، ساݙے وسیب دیاں پسماندگیاں ہن۔ اتھاں کوئی انڈسٹری کوئی نہیں، اتھاں کوئی فیکٹریاں کوئی نہیں، اتھاں کوئی ملاں کوئی نہیں۔ ولا تعلیمی جیڑھی صورتحال ہے، تعلیمی اداریاں دی بڑی شدید کمی ہے۔ ولا ساݙے وسیب کوں جتنا پسماندہ رکھیا ویندے، کہیں پاسوں موٹر وے بݨدے پئن، کہیں پاسوں سی پیک بݨدے پئن۔ تساں مظفر گڑھ والا روڈ ݙیکھو، روز بندے مردن۔ مظفر گڑھ کولوں اپݨا ہیڈ پنجند تک، قاتل روڈ جیکوں آکھیا ویندے۔ ڈیرہ اسماعیل خان کولوں تساں راجن پور تک ݙیکھو، ڈیلی ایکسیڈنٹ تھیندن۔ جے اوں روڈ کوں قاتل روڈ آکھیا ویندے۔ مطلب اوں وسیب دے وزیر اعلیٰ بݨین، وزیر اعظم بݨین، صدر پاکستان بݨین، لیکن اپݨے وسیب دے لوگیں کوں نہیں سدھار سڳے۔ اتھوں دا کم از کم سڑک ہی نہیں بݨوا سڳے۔ اور ڈیلی ایکسیڈنٹ تھیندن اتھاں۔ سپر انڈس ہائی وے ہے جیڑھی ویندی پئی ہے ڈی I Khan والے پاسے، پشاور والے پاسے۔ اتھاں 50، 50، 40، 40، 44، 44، 42، 42 ویلر گݙیاں ٹپدن، ہیوی ٹریفک ٹپدی ہے، لیکن روڈ اڄ تک اوہا چلدی پئی ہے، نہیں بݨ سڳیا اتھاں۔ تے پیارے سڄݨو، خیر، اے تے ݙکھ ہن۔ ایں ݙکھ کولوں آ کے میں ولا ڳالھ کوں اڳوں تے ٹریساں۔ چھوٹے جیہے بریک تے ڄلدے پئے، تہاݙی خدمت وچ ولا حاضر تھیندے ہیں۔ جی پیارے سڄݨو، بریک we مک ڳئی ہے اور پروگرام دا ویلھا وی بالکل توڑ کوں اپڑاݨ والا ہے۔ تے پیارے سڄݨو، ݙکھ دے اتے میں ایویں ڳالھ کوں چھوڑیا ہا تے میں آکھیا کہ بریک they بعد ولساں، ایں ڳالھ کوں تھوڑا جیہاں اڳوں تے ٹور ݙے ݙیساں۔ بریک توں پہلے میں اپݨے وسیب دے ݙکھ پیش کریندا ٻیٹھا ہاں، جیندے وچ سڑکاں ہن، مظفر گڑھ والی سڑک دی ڳالھ ہئی، ایم ایم روڈ جیکوں آہدن، ایویں سپر انڈس ہائی وے ہے، ڈیرہ اسماعیل خان کولوں رکھ کنے راجن پور کوٹ مٹھݨ شریف تک۔ اور اوندے بعد اگر تساں ایں رستے نال کشمور دو ایݙے لڳے ونڄو تاں اڳوں سندھ دے وچ وت ڈاکو راج ہے جیڑھا، اتھاں ڈکیتیاں ہن۔ ظاہری ڳالھ ہے، بکھ ہے، پسماندگی ہے، مہنگائی ہے۔ مہنگائی ہی اے سارے دھرتال کھݙویندی ہے۔ اگر اے مہنگائی نہ ہووے، بکھ نہ ہووے، ول کیہاں ݙکھ ہے؟ کیونکہ ݙکھ ݙکھ ہوندے، کوئی ݙکھ ہووے، ناں ݙکھ دا چاؤں، ٻہوں ݙکھ تھیندے۔ اوئے ݙکھ ہک تاں نئیں، ݙکھ کافی ہن، ݙکھ ڳݨ سݨواؤں، ٻہوں ݙکھ تھیندے۔ ݙکھ چھیڑوں تاں ݙکھ چھڑ پوسن۔ اوئے ݙکھ ہاں کوں لاؤں، ٻہوں ݙکھ تھیندے۔ ݙکھ حیرت ٻیٹھے گھنڈ کیتی، جے گھنڈ کھلواؤں، ٻہوں ݙکھ تھیندے۔ پیارے سڄݨو، اساں تاں انہیں ݙکھیں کوں، پریشانیاں کوں، ٹینشنیں دے مکاوݨ دا ہک پروگرام گھن تے آندے ہیں۔ ایں سانگے اساں تاں او لوگ ہیسے، اساں کہیں کوں ݙکھیا وی نسے ݙیکھ سڳدے۔ لیکن اے ڳالھیں ایں واسطے کریندے ہیں کہ متاں ساݙے انہیں ڳالھیں کرݨ دے نال کوئی اصلاح تھی ونڄے، کوئی ساݙے وسیب کوں فائدہ تھی ونڄے، وسیب واسیاں کوں فائدہ تھی ونڄے، اور انہیں روڈیں تے چلݨ والیاں کوں فائدہ تھی ونڄے، لوگیں دے معیشت کوں فائدہ تھیوے۔ تساں شہر سلطان ونڄو، علی پور کولوں شہر سلطان آندے ہو، شہر سلطان دے وچ جانور وی نہیں ٹپ سڳدا، ایسا روڈ ہے۔ پتہ نہیں جیڑھے ویلے بارش آندی ہوسی، پتہ نہیں کتنے کیسے لوگ اتھاں کیویں گزردے ہوسن۔ میݙا ہک یار ہے اتھائیں، اوندا بھرا وی ایویں دکان تے کھڑا، کھوکھے تے کھڑا، ایویں ڳئے، بھرا ݙسیسی ونڄ کم اے کیتیا۔ اڄݨ ایویں ڳئے، بھرا انتظار اچ کھڑا کہ بھئی بھرا آندا پئے، او کم کرݨ بھیڄے میں، اوندے اتے ٹرالا چڑھیا ڳئے، اتھائیں مر ڳئے۔ مطلب اے کہ اے المیہ ہے ساݙے وسوں دا، وسیب دا۔ اتھاں وفاقی وزیر، اتھاں مشیر، اتھاں کنگڑیل، وݙے وݙے گودے، بھوتار، سردار، پتہ نہیں کیوں نہیں آندی انہیں دے ذہن دے وچ بہار کہ اپݨے وسوں دے اجتماعی کم تے کم از کم اجتماعی معاملات دے بارے تے ضرور بالضرور سوچݨا چاہیدے۔ تے پیارے سڄݨو، پروگرام دا ویلھا وی بالکل توڑ کوں اپڑ ہے اور میں اڄ دی محفل دے میزبان فنکار جناب محترم اختر ساقی صاحب دا تہاݙی طرفوں، اپݨی طرفوں، وسیب رنگ دی پوری ٹولی دی طرفوں، وسیب ٹی وی دی پوری انتظامیہ دی طرفوں لالے دا شکریہ ادا کریسوں۔ لالا جی، بڑی سوہݨی محفل تساں کیتی ہے، بڑی چس آئی ہے۔ انشاءاللہ ٻہوں جلدی ولا محفل سجیسوں۔ تے ایویں تہاݙی تے سڄݨیں، ݙیکھݨ والے سڄݨیں دی ولا ہک دفعہ ملاقات کرویسوں۔ تہاݙی وݙی وݙی مہربانی۔ اور اختر ساقی صاحب دے نال جنہیں سڄݨیں اڄ سازیں دے اتے سنگت کیتی ہے، میں انہیں دا وی دل نال مشکور ہیمی۔ طبلے دے اتے لالا تنویر حسین، ٻہوں ٻہوں شکریہ۔ زیل نغارے تے لالا خادم حسین، تہاݙا وی ٻہوں ٻہوں شکریہ۔ ہارمونیم دے اتے ارشاد بھٹی صاحب، تہاݙا وی ٻہوں ٻہوں شکریہ۔ تہاݙے نال آوݨ والے سڄݨیں دا وی میں دلی طور تے مشکور ہاں۔ تے ایندے نال ہی پیارے سڄݨو، پروگرام دا ویلا بالکل مکیوے کوں ہے۔ تے اپݨے میزبان عارف ملغاݨی کوں ڈھیر ڈھیر دعائیں اتے ڈھیر ڈھیر محبتیں دے نال کل تک کیتے ݙیسو اجازتاں۔ کل انشاءاللہ سرائیکی وسوں دے خوبصورت سینئر استاد الشعراء، سینئر شعراء کرام دے نال مشاعرے دی نشست، ادبی نشست دے نال تہاݙی خدمت وچ تھیسوں حاضر۔ اپݨا رکھیسو خیال، اپݨی سوہݨی دھرتی پاکستان دی ترقی تے امن سانگے دعا۔ جمل جہان دا خیراں منگو، ہر انسان دا خیراں منگو، کمتا راہدے سارے مارکا، پاکستان دا خیراں منگو۔ رل کے نعرے دا جواب، دیس پردیس ٻیٹھے ہوئے سڄݨ سچے محب وطن ہووݨ دا ثبوت ݙیسو۔ اور میݙی دعا ہے کہ اللہ کرے پاکستان دے اندر اداریں اچ کم کرݨ والے لوگ، دفتریں دے وچ کم کرݨ والے لوگ، جیڑھے عوامی خدمت سانگے دفتریں دے وچ ٻیٹھن تھئے، اللہ کرے او وی محب وطن ہووݨ دا ثبوت ادا کرن اور اے رشوت توں پاک پاکستان آلے پاسے ذرا قدم ودھاون، کرپشن توں پاک پاکستان آلے پاسے قدم ودھاون۔ تے ایں دعا دے نال اجازتاں گھندے پئے۔ رل کے نعرے دا جواب ݙیسو اور چھیکڑی آئٹم اختر ساقی صاحب تہاݙے نامے کریسن۔ پاکستان زندہ باد۔ اݙدا باز ودے، الوداعی گیت۔ اݙدا باز ودے، وطن اساں چھوڑ ݙتے وے، ڈھولا اڄݨ ناراض ودے۔ ملسوں ولا یا کائنا، ملاقات ہے اخیری، تیݙے وطن تے ڈھولا، ساݙی رات ہے اخیری، تیݙے وطن تے ڈھولا، ساݙی رات ہے اخیری۔ ملسوں ولا یا کائنا، ملسوں ولا یا کائنا، ملاقات ہے اخیری، تیݙے وطن تے ڈھولا، ساݙی رات ہے اخیری۔ ہک پل دا نی بھروسہ، زندگی تاں بے وفا ہے۔ ہک پل دا نی بھروسہ، زندگی تاں بے وفا ہے۔ حافظ خدا ݙوہیں دا، تھیندے جو پیوں جدا ہے۔ حافظ خدا ݙوہیں دا، تھیندے جو پیوں جدا ہے، تھیندے جو پیوں جدا ہے۔ قسمت ہوسی تاں ملسوں، قسمت ہوسی تاں ملسوں، ڳل بات ہے اخیری، تیݙے وطن تے ڈھولا، ساݙی رات ہے اخیری۔ آخر مصرع، توجہ دا۔ آوی جے یاد ساݙی، شوکت ݙیویں دعاواں۔ آوی جے یاد ساݙی، شوکت ݙیویں دعاواں۔ ڳئے ہوئے ولا نی ولدے، ݙیکھیں نہ ساݙیاں راہواں۔ ولا نی ولدے، ݙیکھیں نہ ساݙیاں راہواں، ݙیکھیں نہ ساݙیاں راہواں۔ تیݙے ویڑھے دے اندر، تیݙے ویڑھے دے اندر، ساݙی جھاتی اے اخیری، تیݙے وطن تے ڈھولا، ساݙی رات اے اخیری۔ ملسوں ولا یا کائنا، ملسوں ولا یا کائنا، ملاقات ہے اخیری، تیݙے وطن تے ڈھولا، ساݙی رات ہے اخیری، ساݙی رات ہے اخیری۔